سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا ته ناراضما بیا ته ناراضما ناز بای ما زاد پاک رسول خل روزي ته بیا ته ناراضما بیا ته ناراضما او کاش در لدر شما او در کی دینو کر شما یار کاش در لدر شما در کی دینو کر شما یا ډیر بایم خوشاله چې د ناسم دروازې تا او بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا ته ناراضما بیا ته ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي ته بیا ته ناراضما بیا ته ناراضما او سوی هجران ما غم کی بندیوان ما ہو سوی هجران ما غم کی بندیوان ما سوال کوم بار باچی بکلا شیرازی تو بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما او کله چې حاجال درځي خلی په ما ګران درځي هو او کله چې حاجال درځي خلی په ما ګران درځي یا رب نه صبرې غم چې ګورم قافلې تا بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما او رب ذل جلال قبول میکدا سوال ہو رب ذل جلال قبول میکدا سوال یا ډیر بشم خوشاله چې ولاړ يم جنگلی تا بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما فرد د چغر زو یما او تل پدی ارزو یما هو فرد د چغر زو یما وی تل پدی ارزو یما ورزم بلی دیدار لما تا هر چن نزدی تاو بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما سوال کوم الله ته چې معبوزي مدینه ته بیا تی ناراضما بیا تی ناراضما ناز بایم آزاد پاک رسول خل روزي تا بیا تی ناراضما بیا تی ناراضما